جیکر پتھریں دی ڈھیری وچ ڳلیسیں مل ویساں تیکوں۔ اے پتھر ڄاݨدن میکوں، نشانہ ڄاݨدے میکوں۔ میݙی قامت منیر آصف تیݙے پیریں برابر نئیں۔ تیݙے پیریں دی منت ہے، زمانہ ڄاݨدے میکوں۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ جیکر پتھریں دی ڈھیری وچ ڳلیسیں مل ویساں تیکوں۔ اے پتھر ڄاݨدن میکوں، نشانہ ڄاݨدے میکوں۔ میݙی قامت منیر آصف تیݙے پیریں برابر نئیں۔ تیݙے پیریں دی منت ہے، زمانہ ڄاݨدے میکوں۔ اور تھی کے مجبور میں تاں سٹی ہئی، لمس تیݙا سروں وسردی نئیں۔ تیݙے پیریں دی چس جو چاتی ہس، سر تے دستار ہݨ تھتھردی نئیں۔ تھی کے مجبور میں تاں سٹی ہئی، لمس تیݙا سروں وسردی نئیں۔ تیݙے پیریں دی چس جو چاتی ہس، سر تے دستار ہݨ تھتھردی نئیں۔